الزول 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 في الاوان، الزول في الاوان، توجور امنو غيتكمل حدا ما نبض ريش بينا. والسنة كي تشافسوت تشافسوت فغند فغند يوثال هرداخل هرداخل عرقو قواني جيان سي لا سورتي ديال يابر ديال يابر دون لابريلي لابريلي ستور دي وثال وي هكا سي كوم سا. مي هنا ما سريت باساكي جيت كان سلي غاس يسري هني يونس بو داود كرون ريسبي الوي سي ان ربي زعما نشد داك زعما نشد لي زانديبوندونتيست في كومباسيون يسري هني سي قبل هذي بزو ورا بوث بارطاجي سيت سوكي وكي شفت الميساج تي زيت سوكي هكا وكي هكا انت زيغ زيغ فينالمون finalement c'est le CRN qui est caché dans son cœur. Finalement c'est juste pour divine le combat pour l'autodétermination de la Kabylie. C'est pour attirer les Kabyles qui sont indépendantistes soi-disant, qui ont un pied pour l'indépendance, l'autre pied pour l'Algérie, pour l'ennemi. L'ennemi, il a mis la entière. Il met dans sa raque, la Kabylie dans sa raque. Le statut quo de la Kabylie, on ne l'a pas encore arraché. Certains se marquent, on va en suivre sa raque. Certains vont être allés dans le statut de l'ennemi. Mais c'est grave, on a besoin de la Kabylie entière. Mais c'est grave, c'est de l'orveil. Mais c'est de l'orveil, c'est de l'orveil. Qui est-ce qu'on est dans la masse de l'entière? C'est sérieux. Qui est-ce qu'on est dans la masse de l'entière? On a fait le statut de l'anonymité. Assoquid. Il rend votre extinction totale de ton statut en tant que Kabyle. Parce que nous n'avons déjà un sphème ici, nous n'avons déjà les verdins, ce n'est pas une langue, c'est une famille de langues. Nous n'avons pas les... On a donné des exemples, comme le latin, comme le slave, comme le les langues latines, les Français, ils ont arraché leur statut de Français, les Italiens, kiff, oui, du coup, on est dit, après la majorité entière, إنا غفلا غاني ميديالي غا شمي الميكيد نولفها شمي الميكيد نولفها أحمد كوزا كذا أكذا لي ياسر رحماني بور أتيري لي كابيل نقصدر من جوست بور أتيري لي كابيل لي راه جو راه بوفون والله كي سون فوت مازران حمزة غانتا ينزع مازران ذا شوز لاني ميدي مازران ذا ريان دو تو ماشي ذا حقار سي للنيفو المستوى اللوحة نطب شور إسان ماشي ذا الزخو يا بيتر كركزان يقرا ليستوار كزران مي عمد سايي جيتي عربي جافون اي سون فيير دو لور عربيزاسيون لور بلا ما نيرد اي مثل يونس بو داوود لي كانوا ريسبي عليا اي فزات شنيا جاتينا شريف حمد وقال شريف حمانيا خاصي وان يوشيا الطاسي مسهل صار نتاع الى حقت الزهير ام الشوا لانديبوندونس لا كابيلي إلا حقيت الزهير باسكو القبائل وكينج إلا حقيت الزهير بليسا واش كاين ماشي زعما ما كان خاص يواني وكي غطاسي ما زدتش ما إي كذا كي شمن روموسيون الماك مازال تصال خاص يواني وكي غطاسي مازال تصال أنا سي الكونتر خاص أشد غني أثر واش كاين أشد غني غنمشي يونس بو الدوام خاص 70% وكين 30% مازال تصان خاص 70% وكين ديجا انديبوندونتيس القبايلي حريا باش تحلينا لور ستاتي دو كابيلي اش مراد نحلي لنوتر ستاتي دو كابيلي ومن بعد اون فا بارلي سور لانيميتي سور لا ماجوريتي اونتيير اون فا لي زيدي سيل فو لور اكزيستونس Arrêtons de diviser notre combat. Arrêtons de faire ça. Arrêtons de jeter des hommes sans l'homme sans liquide. C'est-à-dire qu'on laisse l'homme sans liquide. Ça, c'est l'homme sans liquide.
تطفاس تشطف اشكيني شي تخمن ذا الشكي اللي كذب تاوكيو ثم بلاستيك غدا حوثي من بلاستيك اتصل ما هذا تلا تستشل ورثتشيل ورثرفي حذوتشي ونصش ويتفاض هذا هو لك جاتنا فلما شغلت انتيا ازلي كذب تينا كنيا برشي سور لفو Vous attendez un accueil contre la détermination qui parle au nom de la majorité, au nom de la midi. Vous attendez de prêcher sur le faux qui est impossible, la nuit entière, dans la majorité entière, pour assassiner le vrai, pour assassiner la Kabylie, la seule rescapée de toute la majorité. Arrêtons. Et maintenant, chacun, un cachet de dîner, chacun, je viens de faire million, ou qu'il se destine million, mais je suis sans compte. Exactement, c'est ça. Ah, c'est grave. Ah, je suis sûr, c'est ça. Ah, voilà, je suis sûr. Personne ne peut diminuer l'envergure, ou Moussa Magna, l'envergure de Farhas. Oui, il y a un qui est venu, il existe. حكوش دفشان نعرف أذين يا الانتليجنس كابيل يا الببل كابيل سايي اللي تيفي أسيقرا غورا ووث بارتاجي سيس غورا ووث سيريد جيد سيريد انتيدس وقيد سيريد انتيدس سيريد انتيدس وفون جا فين المون خلاك وش قلنس فين المون وجد بول سيارة هنا بور تيفي Les 20% qui sont contre l'indépendance de la Kabylie, ils sont tous pillés. Là, je suis mal de savoir. Ils sont tous pillés par le système. Les 30% de cette Kabylie. Ah, un état de droit. Ils sont les 30% au gouverneur de la C'est quoi un état kabyle, un état de justice, de droit, de quoi le couloir est-ce qu'il y a C'est un mot de ce qu'il y a, ou une haine de ce qu'il y a dit. On a la belle vie, on a la belle vie, mais ça a tort, tu vois, on s'en oublie. Nous connaissons, Au Chine, 70% de Kabyle, au Chine, il n'y a que le chemin de l'autodétermination de la Kabylie qui est un chemin X4. D'autres chemins, c'est des chemins sans issue. C'est notre extinction totale. C'est notre extinction totale de notre langue et de notre culture. Arrêtons. Arrêtons de bluffer. أنا بقول زميرماش بروفي مثلا القبائل فهمان ولا نلاري على تشير ديرا من أكين أن أنت لهم زوج أتش ماذا ستفضلك أم زوج أتش ماذا كبير أنت لهم زوج أتش حشف ضخمي أنت لهم زوج أتش ماذا لك أكين أنا ماشي زينا أتش خدم لك كيما ما خلو ضربوش لما زغيتي أكيد يوسى سلكي له باش أكين أثيزتي أمزل وسكا زاكي أحيطو ساحتا ذي زكوير كمانيس أتسمى ذا السيادة أكين أنت لو مزغيك أتسمى ذا ذاكي هاي قرب سيفاسي أكين خاطي أجو ماشي سيناثة أتي روح ذو أتي أتحلي ذاك ولا مزي غيتين لاني ميدي أتاز أرطاز أفوتر انتليجونس Votre intelligence, la photocopie de mon intelligence, et sans être égalisée, photocopie qu'elle. Elle était chartera, arrêtons le Kabyle, arrêtons le Kabyle. Il a dit Zira, je me connais, سي سوين نغم بلاي سوين خمس ديني وني عشان السيارة اللي نغويهن باش نشوف ذنب القبائل علي اتخر فيها هيا زايا ثم سيد إلو شدي قمني سمو تساقين ها إلو شدي قمني الجزائر قيم السمارة خموك سلاني ميدي سوين ناس بور ديستابيليزي موسون الماك بور فير باراج وموسون الماك السمارة خموك سوالا قد سلمان القبائل القبائل حرية جمال درسابو
جما درسو كابيل الاحوريين يكفغان كي سويت ان بون افونير بور لور بروجينيتور. والله جو جور كي اباند ان اوتر شيما سوف لي شيما بور لوتر ديتيرميناسيون دو لا كابيل اني سي فار تونس سي ان البترول تونس نا ماروك ناك نا لا بلجيك نا غاينس اون اين انتيليجونس كابيل اوني كاباب سي دي زون كي كرا لي ريشيس اريتون دو فريني وكو كي تفرينين زي كذا يغوص انا ميز الجاير نرشوا الجاير نرشوا الجاير نويه ابراكس ولا ما تقاش ني تك يقبايلات نغيت ما شيخ شي سبور فراني اشي تين فيريتي نفرح بيس نتقارن تاكي تامورث نفرح بيس نتقارن يوزي قارن ودي فكنا كي فهم كان من غير الوهر نك وخران اي دتي مغران سي قران غير دتكان الخير يشور دي مناران الو خزي شارن يوغال زي غنزاور كان الخير لا تقارن قريبا تنفغي والو دبفي لا نويت دي طونت في 60 درجه كاكيا ام كل ما سنينات تبدل اي دير نودل نتعشي السكسان مثل الجيراكي كون باكونتي الجيري نوفال الجيري نوفال شكي الجيري نوفال الجيري نوفال بارسل بودر دون لي زيو دون تو لي دومان كان تسمى الجيار كان تسمى الجيار كان تجحمو ميديكال هذا بارسل توتي ترابيزي toute nos publicités, tout l'environnement, tous nos papiers, uniquement en arabe, même le français qui soit si dit à ce qu'il y a. Chaque que nous, on est réveillés. Et on a un peu de smarre pour déstabiliser le Mac. On se met le malin, le réveil d'Oxen. Alors, là, je m'adresse à vous les jeunes. Même à chaque fois, il y a des ingénieurs qui me demandent ma mort. Même pas maillot fadi, je me suis mis en œuvre de quoi? Un ingénieur, licencié, bac plus 7, où il fallait le combat. Mais c'est grave, c'est grave, c'est grave, vous qui sortez de la cagère, parce que on s'est mis vous, vous êtes même. Ah ouais, les 20% ayant de Kabyle dans la cagère, dans les 30%. الخير لا تقارن قريبة نفغي والو حاشا الصدمة الخير لا تقارن قريبة نفغي والو ثروان نغذي جنيورن وغنيو سنتا في الحيوط اي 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 ودي فانك ستاويت الانيفرسيتي وهور ندى من الخمبة الشوق يا رجال ترويت اشن تقريت كومبا ويسيز ديك هو ترويت وسدابوخ نغذي النعمة ويشيخ يشم ديال تخلويت الكيف نغ لا كوكايين والشيخ يشم ذي الخلويث نغ كاين نظام نغ الاسلاميزم والشيخ يشم ذي الخلويث ومازال ليس ذي تكون باع تسبب ذي مش ذي مش شي تكنا مصروف باك بلوس ست وشارة مسكين ذي مش شي تكنا 20,000 ها في هاد جاينا كتبع مرق بايا ثقوثنا السيبيليزيم امبوسيبل ست الجيري كان بها تندر لفر السيبيزم نغ نفر الديمقراسيون نغ نفر اللايسيتي أخذ ديال القبائل ذلك كذب ما كاش منها تفهم ذاك يا الجيري عرب الجيري عرب نتمنى انك البذل بغل وهو ماشي ذي الهمزه اكمل نوك ثاهوني ليبرناسيون دايلا اكمل نوك العلم دايفر كما قال حتى ذي شوغ شفر بيسي وزرسيش جاد شتا كرون دي كرون اه وي سي كراب ودي فانك تستاويت وهرنا دفن الخمه الشقه يا رجال ترويت اش تقولي الكومبا واش يزيد هو ترويت واش زاد بوخ نغز النعمه واش شخ يشم زيد خلويت وما جاليش زيد الكومبا ملي تغلين كريم بوكا هذا غير فلوس اليوي هاد السوالي الفرطله الفركان سي جعلت شو ثماوي سامبور سوغ مش غورشي ميشان غورشي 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 مي بوشي سا خاصني با خاصني سا لا كومبيتونس غورشي غورش بوشي انا اللي تاخر سا ولدي اللي تاخر سا اللي تاخر سا راح تخمض خميشه قبيلي راح باش باش تسيفيليزي ود حيو سوسيليتيك ولا 12 سيادة سيدات حيو سوسيليتيك زوزلتيك وكذا رأى السكرام
سيتي جونتي وموسونا المكاية او تحكو ثقشت ذي غرب بذي شرفة ذي غرب بيوان تقرغون تكبيت شارت اكنو سيدي بغرا ذي غرب بيوان وزر غادة شوان تقرغون تكبيت شارت وانتي كبيون وانتي كبيت شارت السي سيريو رئيس توربري والسنة جاء دان يونز جاريو تدر غانا سميس بغرا سيدي دان اون كروب روحن ان رونتوني جيها جاء يقولك أشكو هذا مكش قناة كثيرة أثبوها دوك أرسوزرينيو راح نبور لا رونتوني لا ما أرشوك الحنوين وقال والله أرسيت حراكيست وحق إلو نغم أزوز أرسيت حراكيست والله ما والله أحق إلو نغم أزوز أرسيت فري حراكيست يبقى درابو يمزيغال يبقى الأرزينيو كوين دوت جروب 15 بيرسون 15 أبرن يقول لك كيف يون وزروا كيف إكس ترابوني مجانا يتعكين فيف القبائل فيف القبائل إلا يون ذينا أنهم أجنوا حد 65 عام زيغ تربع ذاكوك أسشكم برذيل جاير تربع ذاك السياران تربع ذاك يغطي كذا سوء برسل أخسار قنجرة أخسار قنجرة شلا مجغي تونكيرنا شلا نميدي أشو سدينا أحقا إلو نغم مجمع شدبة يحكيت إنش إنش وشاك هذا لنا فيف القبائل إنش شو شاك هذا فيف القبائل إنش شاك هذا فيف المزيغ ولا ما القبائل ذي يا ربي ما ذي يا ربي ما ذي يا بس شكري حبسولي ولا كي إنش شاكنا إنش لياك شاك هذا فيف المزيغ ما شو فيف القبائل ولا يبغى ترزقين يبقى دار ذاك كل واحد قروا شهور يمكريت كان كي انا كان مول الارض هي تحك وانا كحقر برك باش كان اقلي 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 ولا انتي بوندونتيست اصلا ما انا قبايل اش هي تون فيريتي فتشا كي دار في القبايل هكذا هو نو لو كان في راس الترابو كابي لي كرا لو كان ستان انتي بوندونتيست اما ليش اش يجينا كني نا إجمع حدثي دي قاقارا إيبان تيش درابو يمزيغ لي تاقذ بيب القبائل إنا شنو إنا شتاقذ بيب يمزيغ أذاين أفقو أفقو على بوليتيك مبار تيفيا نغا لا بوليتيك نحمد أكواز نغا لا بوليتيك نلياش رحمة أنا هيا إلا ما جيغيتين ون نايا الفيلم كي هيا سي فيو أفق القبائل أسي فيني نو مي بريش با سور لو فو بور ماساسيني مون فري ويت كثرش الكذب كي تان بوسيبل لا ما جيغيتين على لي ميديان باش يصير ارتيست تيون مون اكزيستونس الستاتو دو الستاتو دو لا كابيلي ولا با انكور اراشي يمثل اختارات يمثل اختارات اي تهدر الستاتو دو لي ميديان تيا باش يمكن افيك الكتو انتما انتما لا ما جيغيتون تيا على لي ميديان تيا او ميم تون لو رولو كومبريسيون دو لارابيزاسيون دو ليسلاميزاسيون اون روت انا خدمت باش تكملنا الحق القبايلي هنا لا ربي جا سيون سي اون لونغ ديجير باش كونتاجي سبيس كي كورونا فيروس ارتوا تخرسا وي انا كل شيء دي كان غران ريسبيان سي بودا ود وارديان طريز لاموتو حتى غلط ترجم لي كاتو وردي هي انا تريز لاموتو اشغل ترجم لي كاتو يعني الدو غلا كان مشي بودا وتسمح لي اسور فيا الدو غلا كان ساو شتك يعني ذي الفن واجي ذي الفن وارديان طريز لاموتو ولي تخدم البيس الى خني لا كملي وارديان طريز لاموتو اشغل ترجم لي كاتو الشكيت غدا تشوال هذا يا وارديان طريز لي ماشي تاع تامطوني دو دار شامل دي ساش تاعي وارديان طريز لا مورتو تبغى اترجم وشون الماك اترجم لي كاتو وشون الماك ويشرو زاريا ماشي ماشي دي غاش وشون الماك بليش كوزال ذي تجيري لا لوكوموتيف دو ماك سي لو تران جوسكا لاريفي شو سارة مارشيري راه من ملي زو ترافيك ولا من البارد ولا من الابدون اكبر ديميتو نكون ولا ديميتو ما نقيمهم با انا نريباري التراني ما عندي رزاز انشر شما التراني شوف انا راه مارشيري
ثاني مثل وين إيش تين فيريتي إيه لا أنا ربي يعني ربي ماشي كين كين حمل غلفن أي تمنقلت كتشغش وردين تريس لما تشغل أرغور ها شي موش يشمهم شي موش يبغى ذي الشعب يبغى ران شي أماكن شي الجوف جرعي ولاش الفن ولاش إذا مشينا طلب ربح الفن يغزرك الوقت اش ما كندير نبحول يكن الزغزو دار شنيف ما تشوفنا الزغ لا يول قليل بن نحضر على الحيف من قلت يا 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 ما قلتوش ما شيز الفن واقي شو عشني نشبه زهواني انا ما تتعوض هكا ديرنا لا مور في بركة مرا لوكا وهن شو غاش على تخرص غير قبيله Ah là, t'es harsa, il faut pas inspirer du raya, vos chansons. Il faut pas inspirer du raya, non. L'ansourachis, la cintérien, the top. Top de top, cintérien, la chassa de coulis. Arjirait, sur chatriel, chassoulis, rajouniouyes, dindindindindin, rajouyouhad, zelbatal, ibaoutougat, nouan. Matharoudo, lathneka, yisar, sarza, yidhi, douniziw, amoumishdoubiya, kifaswar, zikzin, qanis, gayek, biw. Akkad, tu vois, ça, يحزنولمك مين الجن يرتخ من ذاق صيميش أشحال بوسان يرجع ما تفرح الدوني تيش زيغ نزل مكتوب يورا زهر وتفرفل وثميش أنا ذي وثيق أنا ويت من قلت التاري ألا لا يا الوقت يتعدي في دونيس الوقت يتعدي نكون انت وليد محال يزيل عمار يتساويد يروح وساقي وغال ذي ظلي ينقص ذي ثمزين اكيد دوني واقي الصح ذي الفن وغال داي غريب ماذا برديان ترش لموتو الترجات أتغلى الترجم لي قطو يا سي سانشير شنو كلي المهنة وجايين وري ظلم وين ذا سنان خير سعد ذي الطريف روح عثق في السيلة من دمع كواجي الصريف أبرنا جبي سبيسو لا صافي دير المهنة وجايين ذي تيغنى ذي معفاني كفوكنا من لا تشغف ظلمان يكردو يشكوك ما غير من يفكدو فوذو الخريف يا شي مالورو يا شي مالورو اوي يا يغلو قلمونا رضا راك المهنة من قبايا ان كونسي ندداس من المولوز لو كرون فيسيونير سي اون فيريتي القبايلي حرية ها أتشم من مكوي ذوني ديار درنا فلا مزيغي ديون ديار نغا فلا نميدي ديون ديار فراشي الشتاتو دينا نميدي نغا فلا ها ذا سخنونس إفغانا ذا سخنونسن أسكملن إشتو حقيا نلاريس كابيد دي تلا مزيغي دي سي سيريو ومزيغي درن موفمون بربر بربر إني با موفمون بربر لا اشكي فلا ريكوبيري ماشي الموفمون بربر تعاود غاشيتك شي تا موفمون كبير من 1940 اوكان امازيغ ولا شي امازيغ يتوتر ان 1940 يونو امازيغ يونو لا ابار القبايل وري لي واش نوري لي وترجي وري لي ومصابي وري لي واش الحيف وري لي امازيغ المغرب وري شب اني با موفمون بربر قفل السيزيت اكشفتي تجري لا فيريتي تركي لي القبايل انو غلا لا كريس بربريست من 1949 اني با كريس بربريست سي تون كريس كابيليست كابيليست تيبيكمون كابيليست
أكويدا كنو كي نغال ذي القفايل ولا شيون شاوي ولا شيون مزابيون ولا شيون وش الحين غويه نغوي هذي التخار صغا نغال ترقيرا أحش الساقة ذاكي أحش اللي ركيبراسيون ذاكي نعم ذي نكونو ذي مصبح نتمشي خيي كان شيطا كابلي كابي ولاش ثورا ذي النايا نايا نايا كسبيا اش نسبي واش ننفص ونهنا السبلاء يا ماما يا ماما اخويا ستر قبايلي حوريه اخويا سير ثاني مرت وين اوي لا دومين انثري فان دولار كيمين ابغى نسر المهمون بربر ولا دو لا سون 28 مورن اش تدير دوخا كاين المهمون بربر الا جامي اوكرا جامي في شيء ديني غير لو كان هذا المثال بارطاجي بارطاجي في دمان